عشقم، التماس مرا تنها نگذار. نرو مراد. التماس نرو. مراد اینجا هستم، شد نمیروم. در نزدم باش. التماس نرو. نمیروم. التماس نرو. مراد بیدار شو. التماس تنها نگذار. اینجا هستم مراد. التماس نرو. نه بیدار شو مراد. نه بیدار شو. بیدار شو. نه مراد. مراد. نه مراد. مراد. مراد بیدار شو. نه. چی گپ است؟ چی شده است؟ چیکار میکنی در حجره من؟ تو خوابی بد دیدی، در خوابت گپ میزدی. خوابی بد؟ آخر بس کن این کارها را. بگو که از خوابت استفاده کرده تو را بوسیدنی بودم. چخیل بوسه کردن؟ تو دیوانه هستی؟ زود از حجره ام بیرون شو. با تو نیکی کردن هم گناه است. رو. شرم ندارده؟ دیوانه است چی است؟ دیگر کار ندارم که تو رو میبوسم. صبح بخیر دخترم. جناب عزمی؟ صبحتان بخیر و شادی باد. شوهرت کجاست؟ شوهرم؟ جنجال کرده چی؟ ایوز این خیلی کار گذارد که میبر گذارد بعدن جنجال کنه داخل. این چی کار است؟ شوهرت را صدا کن. جنابی عزمی چخیل شوهر؟ چی گپ است در صبح بروقت؟ یا خدایا صدای چی است؟ جنابی عزمی؟ مراد؟ پسرم تو زنت را رنجاندی؟ چخیل زن؟ ناشکر را بین. آخرین دختری بیچاره 2 هفته از بالای سری تو جدا نشده، همیشه تو را نگاه بین کرد. تو باشی چیکار میکنی؟ او را برنجانی؟ ای چی گپ است؟ اوف کاری تو نباشد برادر. پدر؟ پسرم تو اینجا چیکار میکنی؟ چیکار میکنی اینجا؟ پدر من وای پسرم اینجا چیکار میکنی بگویم؟ اینها هم خانه‌دار هستن. تو چیکار میکنی با این زن و شوهر؟ زن و شوهر هستن؟ آخی پدر من به زیارت مراد آمدم، بیمار هستن که. پسرم نمیفهمی مگر؟ آخر اینها در ماهی اصل قرار دارند. عقلت را کار فرمای. آخر آنها باید تنها باشند. نمیفهمی تو؟ کنی رو زود. خوش مراد پسرم، بار دیگر خدا شفا دهد. زینب آخر دیگر شوهرت را نرنجان دخترم. این آدم از پوشیده شدن جان میداد قریب میبرد. جنابی عزمی من کافه رو باید کشایم. شد من هم با تو میروم. زود باش جلوی پست کتاکی رفتیم. زودتر. باز و بیرون نبروی. تو حالا صحت نشده مرا فهمیدی؟ چخیلی که فرمایید خانم. جنابی زبید اگر کوششی با بیرون بر آمدن رو کند، هر شکنجه رو که میتواند با او کنید. با جان دل میکنم. بیا زود باش اینجا میرویم. رفتیم زود از اینجا دف شو. زودتر. رفتیم دخترم.
مراد گوش کن. اگر با زینب خانه دار شوی در چریک کلانی پوچت میپرانم. همکار چه خیلی خانه داری؟ بابای بیشرم کار ندارم، خودت میدونی. بیامونه ای دست تو نماز بامداد خوابم نبود. خدا بگیرد هم خوابای بدی دیدم که. خوابی بد دیدی؟ اصلا هر دوی تو برایم خوابی بد شده. بس است، حتی تلویزیون تماشا کردن نمیتوانم. کافی است. بس است. پیش از زبید رفته از آن زن پرسم که جنگاور کی است. ای میانمی میان سلن جان. ماشین رو در دوری گذاشتم کو. این دختر بیشرم ندیده گریزم. مراد؟ ای وای دید. من به تو نگفته بودم که از خونه نبرو، زود برگرد. کنی اینجا بیا نگریز. امشب به تو در خونه نشان میدهم. اوه نوزیه، اینها در حقیقت زن و شوهر شدن. من نفهمیدم. خانه‌داری رو یک سو گذار صلحیه. اینا به نزدیکی جدا میشوند. در بینشان یک دیگر فهمی نیست. ایستوکی میآید. شما چیزی گفته ایستادید؟ هیچ چیز. نه هیچ چیز نگفته ایستادیم. زود از پای کار شوید. این را بینه، رفتیم صلحیه از قفای کارهای خودمون میشیم. مادر جان، تو هم تخمی با حسیب میخوری؟ بسیار بلذت است. آنی نمیخورم. به این موازی نگاه کن. یک روز آمد و یک هفته شد ایستاده است. نمیرود، دیگر نمیرود. زنک جان، تو هم کمی تناول کن. بسیار بلذت آمده است. ای قدیر، من چی میگویم و تو چی میگویی؟ وزیر زیاد من با اجازه شما میخیزم. هجری؟ چیز شده است؟ رفت تو؟ مادر تو چرا با هجری این رفتار میکنی؟ ای من چی کار کردم آخر؟ خودش خیسته رفت. عادت نکردی به دوست داشته من. رفته باشد این بچه. زنک جان کاش کمی دیگر میستاد. او نباشد کی برای ما تخم بیرون میپزد. ای رفت، به خدا رفت. بسیار خوب شد. هجری با کجا می روی؟ با مادرم اهمیت نده. من و پدرم بسیار می خواهیم که تو اینجا بمانی. سنم، من تو رو دوست می‌دارم. تو جان در بدنم از دوستت می‌دارم. این رو هیچ وقت فراموش نکن مایلش.
جناب دکتر خواهش میکنم با بیمار کمی صحبت کنم. خسته‌اش نکنید، او حالا به خود نآمده است. البته جناب. تو اون دختر را بسیار دوست می‌داری همین خیلی؟ من هم اژدها را بسیار دوست می‌دارم، ولی او دیگر نیست. وقتی که از اینجا برایم دوست داشته تو را حتما می‌کشم. خاموش باش. کنی گپ بزن. جنگاور کیست؟ چرا اینقدر دانستن می‌خواهی؟ کم بپرس، جواب بده. جزایم را کم نکنید. هیچ چیز نمیگویم. چرا مرا بیدار نکردی مراد؟ از کجا برآمدین ها؟ نه نباید زبید داند که جنگاور کی است. بیدار کردن نخواستم همکار. برای چی همکار؟ یا که دلت برای من سوخت؟ چی شد؟ یگون چی گفت یا نه؟ میگوید تا شرطنامه را نبینم گپ نمیزنم. نه چشم کلان بلوغ تکشو ببین. این چی است؟ شرطنامه. کنی چشم تکشو ببین. اگر گپ زنی بود جزات سبکتر می شود. گپ زن. جنگاور کی است؟ مؤذن؟ چه؟ مؤذن گفتی؟ کدام مؤذن؟ نام ندارم مؤذن. آتش گپ زن. جنگاور. فهمیدم آخری جنگاور را. نام ندارد او. همکار چی شد؟ خدا لعنت کند. دکتر نیست در اینجا. تو که دعوت دکتر رو پخش کن. دکتر بچم هجری، بچم رفته دیگه برنگشت. 2 هفتهش در خانه همواه. آقای سعدی، بچم ایدرز دادیم چکار کنیم؟ خیلی چکار میکدیم؟ بچه از خانه داماد چی دی؟ هجری می آید. چی؟ ای بچم آمده ایستاده. مادر جان، بچم پدر جان،
акаҷон ҷонам. хоҳари зебои ман. сайрам. ман шуморо дӯст медорам. мо ҳам туро бисёр дӯст медорем бачам. нофаҳмида агар шуморо ранҷонда бошам ҳаққатонро ҳалол кунед. ба ин бача чӣ шида боша оғои саъдӣ? аҳволи бачаат бисёр бадай. ҳамкор дар куҷо мегардӣ? тамоми амниятро кофтам, дар утоқат ҳам нестӣ. чӣ кор мекунӣ инҷо? як ду ҳуҷҷатро кофтам наёфтам. чӣ шуд, ба хайр аст? дигар чӣ шавад охир? хариб ки буда ин ҷанговарро мефаҳмиде ки ин зан мурд. ин чӣ гап аст ҳамкор? касе ки рӯи ҷанговарро мебинад мемурад. хаёли сухрот ками сару нар ҳозир бошад оташ мурд. не бародарам, ман ҳеҷ нияти мурдан надорам. аз паси зиндагиамон ҳастем. ман чеҳраи ӯро дидан намехоҳам. охир ки буданашро фаҳмам, ҳамин қадараш бас аст. ягона чизе ки дар дастамон ҳаст муаззин аст. муаззин чӣ аст боз? ё ин ки ин коди махфиш аст, ё ин ки ҷанговар коркуни масҷиде? чӣ медонам ҳамкор, ман нафаҳмидам. ҳозир чӣ кор мекунем? ё ин ки тамоми муаззинои Истанбулро ҷамъ карда инҷо савол ҷавоб мекунем ки кадоми шумо ҷанговар ҳастед ё не? ҷанговар ҷони маро наҷот дода буд. яъне касе аст ки маро бисёр дӯст медорад. агар ин ҷанговар муаззин бошад, муаззинест ки маро бисёр дӯст медорад. ҳиҷрӣ? не дурусташ ҳамин аст. бояд комиссар мурод ҷанговар будани маро аввал аз худи ман шунавад. не сафсата аст. ҳиҷрӣ магар ҷанговар шуда метавонад? чиҳо гуфта истодам? ки бошад муаззин? муаззин ки бошад? ки бошад ин муаззин? чӣ медонам ки ки аст муаззин? дар мамлакатамон миллион муаззин аст. биё. ҳиҷрӣ? салом алайкум. алайкум салом. бифармо, биншин. ба хайр аст? чизе шудааст? комиссар, дар як масъалаи муҳим бояд бо шумо суҳбат кунам. хуб, суҳбат мекунем ҳиҷрӣ. чиро гуфтан мехоҳӣ ҳиҷрӣ? мурод. ман ҳиҷрӣ, биё дар масъалаи муаззин гап мезанем, баъдан бо мурод суҳбататона мекунем. ҳиҷрӣ, медонем ки ту муаззин ҳастӣ. иққад савол шапакат кунем. ягон муаззина мешиносӣ ки ранги Аъзам Ғафуров ҷанговар бошад? зубайд, туро бисёр шаттаи муаззин мефоридааст ба фикрам. мурод, ту чӣ гуфта истодаӣ? чӣ мегӯӣ?
سوالی به هجری داده‌ات را بین. مؤذن آدم میزند مگر؟ مؤذن تنها اذان میدهد. حیران میکنی تو. ولی چخیلی که تو گفتی این انیق یگان لقبی است. یعنی این مؤذن انیق رمزی مخفی یگان کس است. همون زنی بدبخت نمیمرد آزیر کی بودن این جنگاور رو میفهمیدیم. کی بودن این جنگاور رو شما نفهمیدید؟ نه نفهمیدیم. داملا هجری در زیر کلمه مؤذن یگان رمزی مخفی هست به فکرت؟ وای هجری چی صحبت کردن میخواستی؟ ها کمیسر مراد بعدا صحبت میکنیم. هم شما مشغول هستید. من میروم. روزتون بخیر. روزی تو هم بخیر. جنگاور رو پیدا میکنم. سعدی بدم سعدی بدم و بچه ما را مجبوری در اینجا خفیدن. بدم خدا دیده بودی که چخل بچه من زیغ بود. خلاصش بکنم آسیا. من برم و بچه ما دستی و میگیرم. پروا نکن. من به شما گفته بودم هجری را آنجا مجبور نگاه میدارن. خواست که ما او را نجات بدهیم. بدم او را خلاص کنیم. بدم دخترم تو با کجا می روی؟ مادر من زود روزم را قید کردن نمیخواهم. من هجری را میخواهم. حاضر برای باز پس گرداندن هجری میروم. من چیکار کنم آخر دخترم؟ خودش رفت. تو روتر کرده رفت. از پشت تو ما دوست داشتم و نصیبتی بد کردی. توبه کردم خدایم. آخر من چیکار کردم؟ هجری سنم ای باز آمدو. اوه خوب شد که آمد. من به هجری دیگر صبحانه نمیخواهم. هجری فکر کردم که مرا ترک کرده رفتی. بسیار زیغ شدم ولی نرفته اینجا هستی. تو رو پرتافته من به کجا میروم سنم؟ من هم همه خیلی فکر کرده بودم. آخر آدم دوست داشتهش رو ترک کرده میرود مگر؟ بیا عشقم. سلام علیکم. علیکم سلام. مادر و پدرم هم وقتی تو رفتی بسیار زیغ شدن هجری. همه خیلی نه مادر جان؟ بله البته هیچ نپرس بسیار. هجری جان بچم. طاقت کن هجری جان. اومدم که تو رو نجات دهم. یعنی ما هم انتظار شما بودیم. بیا میرویم هجری جان. بیا باشم. هجری تو رو به هیچ کس نمیدیم. کنی اینجا بیا. بچه ما سارده بهنر. او رو نمیده. سر بقر کو بچه ما نبته. بچه ما ندوزیده. بچه دزدا. مادر تو چیست تو در اینجا یاری کن آخیر. بیا رو باش ما نمیدیم. سردهت نام زدم را. بچم بیو. ای سرم چیکار میکنی از برای خدا؟ پروا نکن هجری تو رو نجات میدهم. ای سنم دستم بر اومد. سرد دستم رو. هجری تو رو هرگز به این دختر قشلاقی نمیدیم. اینجا بیا. بچم بره. دارد هجری رو. ای حاضر دستم رو میکنید. دکش خودی بکش. اینجا رو ببینه. دخترها زود بیاید به من یاری دهید.
این دختر کی باشد؟ نمیدونم نلیس. ба маҳалладам кӯчида омадааст. дар кӯчаи поён кошанаи ҳусн дорад. худашро зебо санами дунё ҳис кардааст. воҳимаашро бубин. ба худо духтари мардак хушрӯ аями хушрӯ меган. ранги шумо маймун набоша охи. шавкат чӣ гуфта истодаи ту? ба худо чашмонатро мекобам. ба кошонаи ӯ ҳатман рафтан дар барҷӯра. рост гуфтӣ неки. кани рав ман бубинам? не ҷонам, якҷоя гуфта меравем. маникюр педикюр мекунад туро. бовар кун. хомӯш. پایانی سر زلفی تو میدان چیکار؟ با کجا نگاه داری؟ اکه ازمی این دختر خشروگیش همی او چشی را خیلی تولد کرده باشه. ازمی جان بین زیباگی رو بینی ثواب میگیری. بله. ای بچه ما چی گفتیستین؟ گل حوث های نابکار به ناموس ها دختری بیگانه را کنه شرم نمیکنه ده مردن شما مردن حاضر من شما رو میشن شما چیکار میکنید؟ با خدا میکشد این دفعه آنها رو. انیق میکشد. انیق صبر کنید ایستد نگویم من شما رو طرف میکنید طرف قبله بکشم گفتم بکشم متهم های نابکار های کمیسر از برای خدا مرا پنهان کن که دیوانه عزمی مرا میکشد. شوکت چیکار میکنی؟ درا با اینجا درا. کجا شد بای؟ کمیسر مراد کجا شد؟ این به شرف کجا شده؟ این دشمنی من با کجا گرفت؟ کی رو میکوبه؟ شوکت رو میکوبه. بله؟ شوکت به این طرف راست دویده رفت. بسیار تیز دویده. حاضر رو دستگیر میکنم. به این طرف. برا بیا. ای خدا حفظت رحمت کنه کمیسری. اگر تو نمیبودی دوم لازمی مرا میکشت. تا ازمی تو را میکشد که تو مرا میکشی شوکت. چه خیلی کمیسر میگم تا نفهمیدم. خدایا چیکار کنم من؟ چهرم را عوض کردم باز این مرا پیدا کرد. بخیر است با کجا نگاه داری کمیسر؟ چی شده است؟ مردک همین دختر ازمی را دوست میدارم من جنایت های. خیر گویم که تو عاشق نازیه هستی. بگویا هم عاشق شم. ازمی نازیه را به تو میدهد. کنیش میتیه. خیر داد. توی دبدبه میکند. بچه ده حوالی بوبی اکرم یک توی به دبدبه میکنه دهنی مردم میکنه. این رقص بازی را جدو خیر گویم که توی رو هم کردی. با تو تیلا میچسباند. بچه ایطوری سرم تو تایی پوما تنگه و تیلا میریزه هیکل ما ای تیلا میسوزم. خیر تیلا ها رو چسباندن. عروس تیلا ها رو دزدیده نمیگریزد مگر شوکت؟ بچه زنی شوکت کجا میگریزه؟ یک دقیقه بخشش همین گپوچ خیلی شنو ساختیسته. ای برادر اگر یک دقیقه دیگه دیر میکنی تلخکف میشیدم با کلو. دوستم من در این روز خورسندی از سرت رو نمیخواهم پس برادر جون تبریک میکنم. تبریک اکنون مرخصه در اینجا چیکار میکنی؟ چیکار کنم؟ من خوب هستم. دیوانه چیکار دارم؟ اینجا محبس است. کارهای من خوب بود. من در اینجا چیکار میکنم؟ ای برادر زیغ نشو. خدا خواهد من نزدیک عوف میشود. تو با چیکار مشغولی؟ یانگا چه حال داره؟ ای دفع کن او رو. پولهایم رو دزدیده گریخت. نه شوکت به تو یک چیز میگویم. این طور شدنش معلوم بود. همه گپی تو رو میگویم. من از کجا میدونم که این طور میشد؟ آن شب وقتی که من شما رو به مهمان خانه بردم
جانم شهر را ببین چه زیبا شده است. نگفت، هیچ چیز نگفت. جانم چونین نمود وشیندار میشوی؟ بر وقت میگفتم. من نو فهمیدم که او شوهر پولدار میخواسته است. همین رو بر وقت سر نگفتی؟ چه خیلی بر وقت میگفتم. مراد کمیسر این مسئله تنگا و طلا رو زن یکم گرفته گریخ رفت فقط در کلاس نقل کرده بودم. غیر از کلاس دیگر هیچ کسی را نمیدونیست. بخیره؟ بی عقل من پلیس هستم. من ندانم کی میدوند. دیگر روبرویم نبرو. رو از نزدم. زود رو. راه گشتنات رنگ علی زردالو باغی خیوان ابله جوره در مسئله زن یکمون بغیر کلاس در هیچ کس نگفته بودم. چی گپایا؟ در این موضوع بجز کلاس نبود هیچ کس خبردار. ای کجا فهمیده باشه این مور؟ یا اینکه چهرهش رو عوض کرده است؟ با نام خداوند به اندازه مهربان و نهایت با رحم. محترم جماعت، امروز در موضوع اصحاب کهف که خداوند در قرآن کریم درباره آنها سوره نازل کرده است صحبت خواهیم کرد. اصحاب کهف از بندگان خوب و صالح خداوند بودند که در یک شهر تاریک و ظلمت زده با ایمان محکم و اعتقادی قوی آیین خداپرستی را برپا داشتند. در برابر پادشاه ظالم و بتپرست شهر خود با پا خیستند و از خداپرستی و توحید دست بر نداشتند و جوانمردانه در راه خداوند بزرگ پایداری و استقامت نمودند. این بود که خداوند در قرآن کریم با پاس این تلاش خالصانه آنها را جوانمردان نامیده است. پادشاه ظالم و ستمگر با نام دقیانوس مردم را به بتپرستی و شرک به خداوند مجبور میکرد. او خود را خدای مردم نامیده و دیگران را وادار به اطاعت و پیروی از خود می نمود. کفر و بتپرستی فضای شهر را پر کرده بود. بت‌های خرد و بزرگ در همه جایهای شهر وجود داشت و بازار بتفروشان گرم و پر رونق بود. بیشتری مردم در اثر ظلم و ستم دقیانوس دست از پرستش خداوند یکتا برداشته و بتپرست شده بودند. آنها خداوند دانا و توانا را فراموش کرده و از بت‌های بی ارزش و ناتوان کمک می‌خواستند. سربازان دقیانوس مردمی با ایمان را مجبور می‌کردند که او را خدا بخوانند و بت‌ها را پرستش کنند و کسانی را که از فرمان سرپیچی می‌کردند به زندان می‌انداختند و ظالمانه می‌کشتند. در داخل دربار پادشاه نیز وضعیت اینچنین بود. همه از او اطاعت می‌کردند و او را همانند خدا می‌پرستیدند. روز از روز دقیانوس مغرور و مغرورتر می‌شد و بیشتر احساس خدایی می‌کرد. اما چون خداوند بزرگ نمی‌خواهد که نور حقیقت در بین بندگانش خاموش شود، چراغ ایمان را در دل چند نفر از آنها روشن کرده بود. این چند نفر از دوستان نزدیک و از مشاوران عالی مقام خود دقیانوس بودند که به تازگی یکتاپرست شده بودند. آنها برای اینکه بتوانند از منصب خود در کاخ دقیانوس برای کمک به مردم بیچاره استفاده کنند و پیش راه ظلم و ستم سربازان حاکم را بگیرند و خودشان هم زنده بمانند، ایمانداریشان را مخفی نگاه می داشتند. یکی از مشاوران دقیانوس یملیخا نام داشت. یملیخا ایمانداریش را مخفی نگاه می داشت. روز یملیخا و دوستانش در قصر دقیانوس قدم می زدند و سرگرمی گفتگو بودند. او افسوده و غمگین به نظر می رسید و در فکر فرو رفته بود. دوستانش ناراحتی او را فهمیدند و از او پرسیدند: ای یملیخا، به خدا سوگند که تا کنون تو را این چنین ناراحت و غمگین ندیده بودیم. حتما اتفاق افتاده که این گونه به فکر فرو رفته ای و حرف نمیزنی. یملیخا با ناراحتی گفت: ای دوستان من، دقیانوس خود را خدای ما می‌داند و از ما می‌خواهد که او را اطاعت و پرستش کنیم و همیشه تحت فرمان او باشیم. ما تا کی باید دین یکتاپرستی خود را مخفی کنیم و او را خدای خود بخوانیم؟ دوستانش با صدای آهسته به او گفتند: ما از این نگرانیم که او بفهمد و ما را نیز مانند یکتاپرستان دیگر به زندان بیفکند و بکشد. یملیخا رو به دوستانش کرد و گفت: ما دیگر نمیتوانیم با دین یکتاپرستی در این شهر بمانیم، چرا که دقیانوس دیر یا زود میفهمد و ما را دستگیر میکند. پس باید هر چه زودتر با یاری پروردگار
аз ин шаҳр берун равем. онҳо ба хонаҳои худ баргаштанд то чизҳои зарурияшонро гирифта омодаи сафар шаванд. бо зану фарзанд ва хонаву кошонаи худ видо карда ва бо шитоб аз шаҳр берун шуданд. хабари гурехтани Ямлихо ва дӯстонаш ба Дақёнус расид. бисьёр нороҳат ва хашмгин шуд ва фармон дод ки онҳоро пайдо кунанд ва ҳамаро бикушанд. сарбозони Дақёнус барои ёфтани онҳо ба роҳ баромаданд. асҳоби каҳф роҳи худро идома доданд то ба кӯҳи Онҷулус расиданд. дар болои кӯҳ ғореро диданд ва онҷоро паноҳгоҳи хубе ёфтанд. худро ба ғор расониданд. ҳангоме ки дохили ғор шуданд, бисьёр хаста буданд ва ҳамон замон хобашон бурд. сарбозони Дақёнус ҳам радди пои онҳоро таъқиб карданд ва ба дунболи онҳо ба ғор расиданд. вале ба ирода ва хости худованди доно ва тавоно метарсиданд ки вориди ғор шаванд. аз даруни ғор садое ба гӯш мерасид ки дар даруни онҳо тарсро эҷод кард ва ҳеҷ кадом ҷуръат накарданд ки ба дохили ғор дароянд. пайке ба назди Дақёнус фиристоданд ва ба ӯ гуфтанд ки яктопарастон ба даруни ғор паноҳ бурданд ва дар он ҷо махфӣ шуданд. бо дастури Дақёнус дари ғорро маҳкам бастанд то ин ки яктопарастон яъне асҳоби каҳф натавонанд аз он ҷо хориҷ шаванд ва ҳамон ҷо бимиранд. ва барои ин ки дарси ибрат барои дигарон бошад, номи онҳоро ба як лавҳи сангӣ навишта ва бар дарвозаи шаҳр овезон карданд. ҳангоме ки асҳоби каҳф дар даруни ғор хоб рафтанд, бо хост ва иродаи худованди мутаол 300 сол дар хоб монданд ва пас аз гузашти ин муддат аз хоб бедор шуданд. яке аз онҳо гуфт: эй дӯстон, чӣ қадар дар хоб мондем? дигари посух дод: хеле хаста будем, фикр мекунам ки нисфи рӯз дар хоб будем. Ямлихо дар ҷавоб гуфт: худованди бузург беҳтар медонад ки чӣ қадар мо хоб рафтем. пас аз он хоби тӯлонӣ эҳсоси гуруснагии шадиде ба онҳо даст дод. қарор бар он шуд ки барои таҳияи озуқа ва ғизо ба шаҳр бираванд. Ямлихо рӯ ба дӯстонаш кард ва гуфт: эй дӯстони ман, гумон мекунам ки хатар ҳанӯз дар камини мо ҳаст, бояд эҳтиёт кунем. ҳамин тавр Ямлихо бо машварати дӯстонаш танҳо ба тарафи шаҳр ҳаракат кард то ғизо таҳия намояд. ӯ ки хиёл мекард ҳанӯз замони Дақёнус аст, дар роҳ оҳиста ва бо эҳтиёт ҳаракат мекард ки мабодо сарбозони Дақёнус бохабар шаванд ва ӯро дастгир кунанд. вақте ба шаҳр расид, шаҳр тамоман дигар шуда буд. аз қасри Дақёнус хабаре набуд. аз сарбозони золими Дақёнус ва ёру дӯстони қадимии худ ҳеҷ касро надид. мардуми шаҳр ҳамагӣ масеҳӣ буданд ва худои ягонаро мепарастиданд. ҳеҷ касеро намешинохт ва дар атрофи шаҳр ҳеҷ бутеро надид. хулас аз як нонфурӯш Ямлихо нон харид ва ба ӯ тангаи замони Дақёнусро дод. нонфурӯш тангаи 300 сол пешинаро дид ва гумон кард ки Ямлихо хазинае пайдо кардааст ва ӯро ба сарбозони шоҳи он замон супурд. сарбозон Ямлихоро ба назди подишоҳи он замон бурданд. Ямлихо бо дидани подишоҳи нави шаҳр тааҷҷуб кард ва пурсид: пас Дақёнус куҷо аст? ҳоким посух дод: эй марди ғариб, ту девона шудаӣ? аз замони Дақёнус 300 сол гузаштааст. Ямлихо гуфт: эй ҳоким, ман шуморо то ба ҳол надидаам ва сарбозон ва мушовирони шуморо низ аслан намешиносам. ҳоким аз ӯ пурсид: ту кӣ ҳастӣ? Ямлихо саргузашти зиндагии худ ва дӯстонашро ба он шоҳ нақл кард, вале шоҳ ба ин бовар накард, то ин ки яке аз мушовирони шоҳ рӯ ба ӯ кард ва гуфт: эй подишоҳи бузург, ман шунидам ки Дақёнус номи он чанд нафарро ки дар замони ӯ аз шаҳр фирор карданд, бар рӯи лавҳи сангӣ навишта дар шаҳр овезон карда буд. бо пешниҳоди он мушовир лавҳи сангиро ки номи асҳоби каҳф бар рӯи он навишта шуда буд оварданд. Ямлихо номи худ ва дӯстонашро ки дар ғор буданд ба забон овард ва ҳоким номи онҳоро бар рӯи лавҳ дид ва ҳамин тавр суханони ӯро бовар кард. хабари зинда шудани асҳоби каҳф ба сурат дар шаҳр ва атрофи он печид ва мардуми муваҳҳид ва худопараст бо дидани ин мӯъҷизаи бузурги худованд хушҳол ва шодмон шуданд ва имонашон мустаҳкамтар шуд.
ямлихо ба даруни ғор рафт ва моҷароро барои дӯстонаш бозгӯ кард. онҳо низ бо фаҳмидани ин мӯъҷизаи бузурги илоҳӣ ки 300 сол онҳоро дар хоб зинда нигоҳ доштааст шодмон шуданд ва худоро шукр карданд ва аз хушҳолӣ гирья карданд. ямлихо рӯ ба дӯстонаш кард ва гуфт: эй дӯстони ман, эй ҷавонмардон, аз ин ки худованд бар мо миннат ниҳод ва моро шоистаи ин мӯъҷизаи азим донист, ӯро сипос мегӯем. худованди бузург мехост ки бо ин мӯъҷиза ҳам имони мардуми худопарасти ин рӯзгорро муҳкамтар кунад ва ҳам моро аз дасти дақиёнуз ва бутпарастони он рӯзгор раҳоӣ бахшад. ҳоло дигар маъмурияти мо поён ёфт ва беҳтар аст ки барои ҳамеша ба назди парвардигори худ биравем. онҳо дастҳои худро ба тарафи осмон баланд карданд ва аз худованди мутаол хостанд ки онҳоро барои ҳамеша ба назди худ бибарад. худованд ҳам дуои он ҷавонмардҳоро иҷобат кард ва онҳо барои ҳамеша ба ҷаҳони дигар рафтанд ва ҳамин тавр асҳоби каҳф ки аз бандагони муваҳҳид ва поки худованд буданд ба ҳаёти абадӣ расиданд. мардум ҳам барои зинда нигаҳ доштани ёд ва хотири ин ҷавонмардон дар канори он ғор масҷиди бузурге сохтанд ва ба ибодат ва парастиши худованди якто машғул шуданд. худованд имони моро мисли имони асҳоби каҳф мустаҳкам гардонад. амин. олам, он одамҳо боз омаданд. шуд, аз паси коратон шавед, ман мебинам. хонум савсан, зуд меоям. шумо чӣ мехоҳед? чанд бор ба шумо гуфтам ҳамин хел не? ман инҷоро намедиҳам гуфтам. гӯш кун, инҷоро маҳкам мекунем. дар инҷо ҳамаро розӣ кардем, танҳо ту мондӣ. инҷоро чапа мекунем, меҳмонхона мекунем. маро асабӣ накун, ба ин ҳуҷҷат имзо гузор. чӣ кор карда истодаӣ? аз ҷонат безор шудӣ? аз ҷонат безор шудӣ? ҳозир туро мепаронам. ман комиссар мурод ҳастам. инҷо 3 та роҳзан аст. омада инҳоро ба назоратхона баред, баъдан мебинем. хуб ҳастед? бо ёрии шумо ташаккури зиёд. агар шумо намеомадед, ман намедонам чӣ кор мекардам. хоҳиш мекунам, ин вазифаи мо аст. раҳмат. гурӯҳи полисон ҳозир ба инҷо меоянд, амалиётро иҷро мекунанд. барори кор. такроран ташаккури зиёд. номи ман олам аст. бахшиш, ман комиссар мурод. аз шиносоӣ шодам. боке не, ҳамаш гузашт. дигар ҷои ташвиш шуданаш нест. хонум, шумо ором шавед. ҳоло полис омада ҳамашро ҳал мекунад. нороҳат нашавед. бародарам ҳам ҳамин хел ба ҳама ёрӣ медод. ӯ ҳам ҳамин хел арӯсбоз буд. аниқ ту бародарам калта келас ҳастӣ. рӯзатон ба хайр бошад. чаман дидӣ ба зурии оғои садию сайрама ба хона рӯй кардам. шумо ҳиҷрии мо рафтен, бе овоз баромада мерем. гӯё ки писари туро мо инҷо маҷбур доштаем. намефаҳмам, ту мехоҳӣ ки бачаи ма дар ҳаминҷа бимона ё намона? чанд бори дигар гӯям? намехоҳам. ман ҳам намехоҳам. пас писаратро гирифта рав. рафтанда мерему? чаман,
امروز باید یک جای باشیم. برای دختر ترا ای بچه ما جدا کردن باید که یک فکره باشه، میفهمی؟ خوب ما چیکار کرده میتوانیم که نقش خشتامن ظالم بازی میکنیم. ای خدای جانم بیا ما، من به پسری تو همه کارهای مشکل رو فرمودم، کرد یگان گپ نگفت. هیچی نمیگه بچه ما، رنگ گوسفند یک روی کاری باز بینم کنه هیچی نمیگه. من به دختر ترا خشتامن جاهل میشم. دختری من؟ ها بین، حاضر میبینی از قفای ما بیا. هر دی شما کو مرا نگاه کنین. دخترم تو ای راستی کلینی من شدن میخواهی یا نمیخواهی؟ میخواهم، از حد زیاد میخواهم مادر جان. نیکی میدونی دخترم کلینی من شدن آسان نیست. санам камтар бориктар буд. هجری در جاد بیست. چشمام سوخته گرفت. اگر در وقت ریزه کردن پیاز ای چشمت آب ریزه نشدی نگذشتی. ولی در ریزه کردن پیاز از چشم همه آب میریزد. این چیزی مقرری است؟ من نمیدونم. ای چشمت آب ریخت نگذشتی. آی من هرگز قبول نمی کنم. یعنی هجری پسرم وقتی با دخترم خاندار شوی همیشه با او فرمان میدهی که پیاز ریزه کند مگر؟ یعنی دخترم رو همین خیل گریان میکنی؟ نه مادر جان این خیل میشود مگر؟ من ریزه میکنم پیاز با من تاثیر نمیکنه. هجری چخیل که پیاز با تو تاثیر نمیکرده است. تو ریزه نمیکنی کو او ریزه میکنه. نه با خدا که نه قبول نمیکنم. من دخترم رو هرگز نگفتم که پیاز ریزه کند. چمن گویا که من هجری دا یاد داده باشم. این خیل نمیشود. این قاعده خانه ما ای. عروسی که به خانه ما میای البته پیاز ریزه میکنه. نه من قبول نمیکنم. یعنی دخترم اگر تو به خانه اینها روی در خانه اینها مثل خدمتگار همیشه پیاز ریزه میکنی. نه قبول نمیکنم. یک قوبچه پیاز میخرم سنم همش رو ریزه میکند. تو چی ها میگویی؟ من پیاز ریزه کردن نمیخواهم هجری. تمام یک جای از عهده این میبرایم. ریزه کردن میخواهی؟ ها شد. گیر پوست کن بعد ریزه کن میبینیم. کافیست آخیره به این هم مادرت مناسبتی بد میکند. با گریپ فایده داره. پس بخور. میخورم. کرتای بچه ما باید رنگ جدول راست باشه. این کار آسان است. بسیار زور کرده ایستاده ای تو. اگر آسان باشد بیا تو درز مال کن هجری. بسیار گپ میزنی ها. بین ایجاش درزمال نشیده است. چخیل مادر از همه زیاد من همین جا رو درزمال کردم. دخترم کورکو نیستی؟ نمیبینی جینجا ایجا؟ کجاست جینجاست؟ بسیار میخوام فهمم. شما هم بینین جینجای کو؟ آخیرا چجان یگان جاش جینج نیست کو؟ هجری بچم تا هم کور شده نمیبینی؟ چشما تا کلام کشا؟ بوی چی باشه؟ بین آخر هیچ چیز نیست. وای کرتر از سوزان. آی گیر بسم الله یگان چیز نشده است. همش خوب است. این رو میشود پرگی کنی. حاضر همین کرتای دریدگی در مود است. وقتی درزمال میکرد کرتر سوزان باز هم نگذشت. به نرای. ولی یک دقیقا تو دختری مرا به هنر گفته نمیتوانی گپت رو دانسته زن. آخه چمن آخه بهنر میگن چی بگم دیگه؟ خودت دیدی کو؟ چجان مرا همین خیل معقول است. این خیل نمیشوه. امروز کرتر سوزان آینده خط میسوزونم. هجری مادرت چی میگوید آخر؟ مادرت چرا همیشه با من گپ‌های بد میگوید؟ مادری تو با من رفتاری بد میکند. تمام زیخ نشو مایدچم. او چجان با این گپ‌هایتون دل سنم رو شکستی؟ بچم کلینی که به خانه ما میآید نباید که بهنر باشه. ولی مادر
ولی مالی نیست دختر جانم. یعنی خودت با این مؤذن خانه‌دار شدن میخوای دخترم؟ انشالله همش خوب است. خداوند قبول گردانه. خدایا خداوند در دل اوچه جانم رحم بانداز که قبول کنه رضا شدگی سنما. نشد است این سقاوتای بینید چه نشده است آخر؟ همه طرفش رو تازه کردم بو بینید ول میکنه. نشد است دخترم. چخیل آخر؟ دخترم چخیل گفته نپرس. تو حاضر در اون ترزه در اومده پشت هم تازه میکنی. فهمیدی؟ کو بگذر؟ گذر. مرا مثل خدمتگار کرده است مادر. تو یگان چی بگو آخر؟ چی کار کنم دخترم؟ تو انتخاب کردی که کلینی این زن شوی. وقتت رفته ساده. این کار با من معقول نیست. معقولت شوه. خوب. سنم بسم الله بگو. چه با سنم نقد تایلوی تیرزا. احتیاط کن. هجری چرا آنجا استاده؟ بیاریم کن میترسم. تمام آمدم. سنم بسم الله بگو بگذر. بقبیورم. بچم یک طرف بست. یاردم نکه که حالش بد میشود. ایو چه ایستا سنم میافتد. بیا. توزه کن. هر خودت میدونی. انا دیدی چمن این خیل نمیشود. ایو چه میدونی؟ قبول نیست. مادر این رو چه تازه کنم؟ نمیدونم دخترم. بچه کد قب چی؟ از اینشم نگذشت. انا میخواه اجری توانستم. خوبینه؟ نه نشید. چی؟ هیچی چه خیلی باید شد. ایچم نگذشتی. سنم مایده چم در درون منتظریم. انا مرحمت مادر جان. بگی سرشید. یا بسم الله. نتیجه را میخونم. با دقت گوش کنین. انا همی دختری که میبینین کلی نیمه شده نمیتونم. مادر من از امتحان نگذاشتم. چیکار کنم دخترم زیخ نشو. به این هم اگر با هجری خانه‌دار میشدی با تو مناسبتی بد میکردن. خوب شد زیخ نشو. آچه جان امتحانی سنم رو یگان خیلی دیگر کرده نمیشود؟ نمیشود بچم. نتیجه انیقای ایواز کرده نمیشود. هجری مادری تو با من همیشه رفتاری بد میکند. میخواهم بفهمم که ما خانه‌دار شویم همین خیل میشود. بدون یگان تا این کارا را من نمیکنم. از حاضر میگویم. تمام جانی من عصبی نشو. ما یک جای میکنیم این کارها رو. یک جویه میکنیم؟ هوا چه خیلی یک جویه میکنیم. اگر کاری باشه تو آن را میکنی من نمیکنم.
بس که کودکم هجری تولد کنه نمیشوه. تو دیگر برای چی در کاری نفهمیدم. آفرین دخترم، آفرین. من با تو بسیار میفخرم دخترم. آفرین. هیچ خودت رو غمگین نکن، هیچ. چرا غمگین میشدم مادر؟ البته که نمیشوم. مرا ببخش هجری جان. با تو با این شرطها خانه‌دار شدنمون غیر امکان است. سنم. چی سنم؟ این خیلی باشه ما بچه ما اینجا گرفته میرم. البته چیکار کنیم؟ هجری؟ سنم. رفتیم بچه. هجری به هیچ کجا نرو، مرا تنها نگذار. من باید کی را بمخیر. مادر جان التماس ما رو جدا نکنید. ما یکدیگر رو بسیار دوست می‌داریم. چی قدری که خواهید با من مناسبتی بد کنید. لازم شود همه کارهای خونتون رو من خودم میکنم. باز با اول برگشتیم. دختر تو دیوانه ای یا خود به دیوانگی زده؟ من این قدر گپای سختت گفتم بیناموس بده، بازم هجری میگویی. رفتیم. التماس ما رو جدا نکنید مادر جان. آخر من دیوانه نیستم ولی دیوانه‌وار هجری رو دوست می‌دارم. به این هم دوست داشته ها رو جدا کردن گناه نیست مگر؟ اوی در عصبم بازی کردی. ای برینوسا. آی ایست آسیا، از برای خدا ایست. با کجا میروی؟ آخر باید آنها رو جدا میکردیم. ای زنک رسم و رسومی باباگی من هیچ فایده نکرد. یگان نقشه دیگه کشیدن در کار. من برم که کارم بسیاره. انا همین خیل آخر او حیات آن دختر را نجات داده است. بیچاره دختر قریب که میمرده است. خدا را شکر که کمیسر مراد آنجا بوده است. انا او هم آمد، قهرمانی محلمون، نجات دهنده زیبایی که به همه زنها همیشه یاری میدهد. سلام دخترها، سلام. دخترها رفتیم، در آشخانه کاری زیاد است. رفتیم میروید. رفتیم. نشستن ممکن است؟ کجا شدی تو؟ نقش پلیس را می‌بازیدی؟ نقش پلیس؟ صاحبی کشانه حسن را نجات داده ای؟ رشکت برده؟ تو رشک کردی ها؟ بیهوده این کار نکن دختر. و من بسیار زیاد عاشق هستی. چی ها گفته ایستاده ای تو ها؟ من برای خوبی خودت گفتم، حالا تو خوب شفا نیافته ای؟ بس کن آخر زینب. عاشق هستی، از چشمانت معلوم است آخر. بس کن. تو با من عاشق هستی. من ها؟ کمی بخندم. ولی این صبح در خوابت این خیلی نگفتی. در خوابم؟ چی گفتم کی؟ التماس نرو. مراد اینجا هستم، شد نمیروم. در نزدم باش. التماس نرو. نمیروم. التماس نرو. مراد بیدار شو. التماس تنها نگذار. اینجا هستم مراد. انا همین خیل گفتی جانم. از کجا فهمیدی که به تو گفتم؟ بس کنه، غیر از من با کی میگویی تو دیگر؟ گفتی اجازت نمیدیم که به تو ضرر رسونند. غیر از من با کی دیگر میتوانی این گپ رو گویی؟ برای من قریب میمردی. وای بیا مسئله عشق رو اینجا میپوشیم. یعنی اگر نخست به تو خوش آمده باشم بخشش میپرسم جنابی مراد. هیچ نپرسم. من هم برای تو شده مردن میخواستم. قریب میمردی آخر. سلام خانم عالم. سلام جنابی مراد. از اینجا میگذاشتم ناگهان شما رو دیدم، خواستم تکرارا تشکر گویم. خواهش میکنم. مرحمت شینید چای نوشیم. من نو به این محله اومدم، یک چند چیز لازم است رفت آنها رو باید حل کنم. چه خیلی خوبه. من هم در همین محله زندگی میکنم، در کوچه عینی. چه خیلی تصادفی خوب، در یک کوچه زندگی میکردیم. همسایه بودیم کو؟ بله آخی. همسایه؟ بله. بسیار خوب. من باید روم. برای دعوتتون تشکر زیاد. یکم وقت دیگر می نوشیم. روز بخیر جنابی مراد. روز بخیر. برای کار. تا بازدید. تا بازدید.
چیزی شده است؟ یا اینکه باز رشک کردی؟ معلوم شد که قهرمانی معلمون انتخاب نداشته است. ба фикри ман зайнаб ба олам бисёр ҳамраш кард. ай маҳалламон ба наздикӣ бисёр саҳнаи бузурги ишқро намоиш хоҳад дод. ҳоло мебинем. ҳамкор, чӣ кор кардӣ? Он рамзро пайдо кардӣ? не аз куҷо ҳеҷ чизро пайдо накардам. ҳамкор то муфтиёт ҳам рафтам. дар зери калимаи муаззин чизе нест. аз куҷо меёбем мо ин ҷанговарро? намедонам охир дар ин ҳодиса чаро ҷанговар омада зайнабро наҷот дод нафаҳмидам. ҷавобаш нест. дар ақлам танҳо як фикр аст. ин ҷанговар аз наздиконамон аст, яъне нафари наздикамон аст. салом алейкум. санамро ба бозор бурдам, гуфтам то омадани шуморо як бинам. салом алейкум ҳиҷрӣ. бифармо биёшин. ҳамунҷа холие? биё бишин. ҳаво хуб кардааст мошоалло. аниқ медонам ҷанговар одами наздики мо аст. ҷанговарро бояд зуд пайдо кунам. вазифаи охиронам аст. ва фикрам зубайд рост мегӯяд. нафаре ҳаст ки бояд ӯро шиносем. вале кӣ бошад? ё худоё, чӣ гап шуда бошад? ё ҳардуин дар бораи ҷанговар фикр доранд? агар ҷанговарро ёбам, ки будани калта келасро мефаҳмам. вале аввал бояд ҷанговарро ёбам. кӣ бошад муаззин? муаззин. кӣ бошад ин муаззин? бори бисёр хубу арзон ёфтам. Гулмурод,